اسلام عليڪم سنڌي فلم سنسار ساڻ اوهان جي خدمت ۾ حاضر. خواتين حضرات سنڌي فلم بادل ۽ برسات جي حوالي سان اسان ٽن هفتن کان اوهان جي خدمت ۾ حاضر ٿيون پيا ۽ اڄ ان نسبت سان چوٿون ۽ آخري پروگرام اوهان جي خدمت ۾ پيش آهي. اسان ساڻ ان فلم جي حوالي سان گفتگو ڪرڻ لاء معزز مهمان اسٽوڊيوز ۾ موجود آهن ۽ انهن کي اسان ڀليڪار چئون ٿا. اسان ساڻ ئي آهن سائين وسيم صاحب. سائين ڀليڪار بسم الله آهيون. سائين ممتاز علي شيخ صاحب. سائين بسم الله آهيون ڀليڪار اوهان کي. سائين شاهد ڀٽو صاحب اکين تي بسم الله ۽ سائين فدا حسين شاهه صاحب سائين اکين تي نوازشون عنايتون. خواتين حضرات جڏهن اسان انهن فلمن ۾ انهن سڀني پروفائلز جي حوالي سان گفتگو ڪندا آهيون ۽ خاص طور تي چاهيندا آهيون ته جيڪا ڪارڪردگي آهي ان جي ڇنڊ ڇاڻ ٿئي ته سچي ڳالهه ته اها آهي ته جيڪي اسان جا معزز مهمان گفتگو ڪندا آهن ته هو پاڻ سوچيندا آهن ته اهو جيڪو ڪم ٿي ويو آهي اهو ڪيئن ٿيو؟ ڇاڪاڻ ته سهولتون ايتريون گهڻيون ڪونه هونديون هيون ۽ خاص طور تي ان زماني ۾ جيڪا محنت هوندي هئي سا پنهنجي جاء تي بي انتها سگهاري ۽ اهم هوندي هئي. محنت هاڻي به ٿئي ٿي پر شايد ان محنت ۾ اهو عڪس ناهي جيڪو ان زماني ۾ هوندو هيو. زماني جي ڳالهه اوهان سان ڪرڻ چاهيون ٿا ته ڪو زمانو هوندو هو جڏهن سامهون وارن کيسن ۾ رومال به رکبا هيا. هاڻ ته شايد ڪمپليٽ ۾ ڪٿي ڪٿي رومال جو رواج هجي ٿو ته ٺيڪ آهي پر اسان وٽ رومال جي حوالي سان وري هڪڙو گيت آهي منهنجا مٺا مون کي آڻي ڏي ريشمي رومال. منهنجا مٺا مون کي آڻي ڏي ريشمي رومال او منهنجا مٺا مون کي آڻي ڏي ريشمي رومال ريشمي رومال مون کي آڻي ڏي ريشمي رومال او منهنجا مٺا مون کي آڻي ڏي ريشمي رومال. سونا روپا گهڻا چاهيان، شير ٻڌي مان جهمريو پايان. سونا روپا گهڻا چاهيان، شير ٻڌي مان جهمريو پايان. ڀريار سينگار ري منهنجا مٺا مون کي آڻي ڏي ريشمي رومال. او رومال منهنجو سيوهڻ مان جان، او رومال منهنجو سکر مان آڻجان. او منهنجا مٺا مون کي آڻي ڏي ريشمي رومال. هوء. سرمو پائين نيڻ شرابي، چنڙي پايان رنگ گلابي. سرمو پائين نيڻ شرابي، چنڙي پايان رنگ گلابي. چوڙا آڻجان ڪاري، منهنجا مٺا مون کي آڻي ڏي ريشمي رومال. او رومال منهنجو هالا مان آڻجان، او رومال منهنجو لاڙڪاڻي مان آڻجان. او منهنجا مٺا سائين شيخ صاحب بس سحر آهي هڪڙو طاري ٿي وڃي ٿو. ۽ اهو گانو ان حوالي سان منهنجي لاء وڌيڪ يادگار آهي جو ان ۾ هڪڙو پرفارم ٿو ڪري نوجوان اهو آهي غلام علي ٽالپر ريڊيو پاڪستان حيدرآباد جو ڪامپيئر هيو اسان سان گڏ ڪراچي ٽيليويزن تي هن نيوز به پڙهيون جي. اداڪاري جو به هن کي شوق هو تنهنجون ڳالهيون سڄڻ ۾ به هن کي ايترو ننڍڙو ئي رول مليو هو ۽ ان ۾ به اي ڪيو پيرزادي صاحب هن تي مهرباني ڪئي ۽ ان فلم ۾ هن کي آندائين ۽ ڏاڍو سٺو فنڪار هو. مان پروڊيوسر صاحب کي عرض ڪيو ته جڏهن توهان بادل ۽ برسات تي پروگرام ڪريو ته اسان چاهينداسين ته غلام علي ٽالپر صاحب کي به وٺي اچون ته پر جڏهن ان سان رابطو ڪيو ويو ته خبر پئي ته اهي سڄي فيملي ملڪ ڇڏي اسٽيٽ هليا ويا آهن اتي انهن سڪونت اختيار ڪئي آهي. بهرحال ڪڏهن آيا ته انهن کي ضرور چاهينداسين ته هن پروگرام ۾ شرڪت ڪري ۽ هن پروگرام هن گاني جي هڪڙي خاص ڳالهه اها آهي ته هن جو سڄو جيڪو بيس آهي اهو گجراتي رنگ آهي. مارواڙي گجراتي رنگ آهي ۽ ٻيا به ان ۾ ڪجهه شيڊ آهن ۽ اهو تجربو غلام نبي عبداللطيف پهرين فلم پرديسي ۾ به ڪري چڪا آهن ۽ هن ۾ به اهي مختلف شيڊ آهن ۽ اهو مقبول گانو آهي ۽ ٻي وڏي ڳالهه اها آهي ته جڏهن ان جا هولڊنگس لڳا هيا فلم جا راحت سئنيما يا ٻين جاين تي ته ان ۾ وسيم صاحب جي تصوير ته انهن تمام ننڍڙي رکي هئي. اهو منهنجا مٺا مون کي آڻي ڏي ريشمي رومال جي حوالي سان غلام علي ٽالپر جون وڏيون وڏيون تصويرون هيون. سو مان ڪراچي هوٽل ۾ ويٺا هئاسين، فلم هلي وئي تمام سٺي مقبول ٿي ته پوء مان ان کي عرض ڪيو هو پيرزادي صاحب کي ته توهان ائين ڇو ڪيو؟ ته هن چيو بابا اهو اسان جو پنهنجو مسئلو آهي. ٽرڪ آف the trade آهي. ها اهو اسان ڏيکاريندا ڪجهه آهيون ۽ پيش ڪجهه ڪندا آهيون، اها ڳالهه توهان نه سمجهي سگهندؤ. توهان سمجهي اها ڳالهه؟ سائين مون گهڻي سمجهي ۽ چوڻ جو مقصد اهو آهي ته ان فلم ۾ هڪ دفعو مان هڪڙي ڳالهه توهان کي شيئر ڪيان. بسم الله. هڪ دفعو اسان وياسين فلم جي شوٽنگ تي آئوٽ ڊور جڏهن ڇڏ رسڻ کي تون گانو ڪياسين پهرين هن پاسي حب ڪراچي حب ساڪران سائيڊ تي. اچا هتي. ڪراچي ۾ ته اسان شوٽنگ پئي ڪئي ته ان ۾ هڪڙي فائٽ اسان جي ڏيکاري گاجن قريشي سان منهنجي دوبدو فائٽ. گاجن قريشي اري فلمي فائٽ ته فلمي فائٽ ٿئي ٿي اوريجنل ته فائٽ ڪانهي. سائين ماشاءالله هن جي به جان هوندي هو سائين اوريجنل طاقت آزمائي ڪري اري بابا تون خيال ڪر فلمي ڪم آ ذرا مان هيئن ڪيان تون هيئن ڪر ڪو نمونو مونکي کٽڪو ٿي پيو مون فائٽر کي گهرايو جيڪو فائٽ انسٽرڪٽر هو ان کي گهرايو مون چيو ڀاء هيڏانهن اچ هي همراهه کي هن کي ٿورو ٽرين ڪري وٺ هي نٿو سمجهي پوء هن ان سان ڳالهايو چي ها سمجهي ويس سمجهي ويس آيو اها ئي ڳالهه هڻ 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 آخر ۾ ڪلائمڪس واري ڳالهه توهان کي ٻڌايان ٿو. فائٽنگ ۾ هي مون کي گولاٽي ڏئي ڪيرائي ٿو ڇڏي. مان پٽ تي ڪريو پيو آهيان ۽ پاسي تي ايڏو وڏو پٿر پيو آهي وڏو پٿر هن کي کڻي ڊائريڪٽر جي ڊائريڪشن هئي پنهنجو هن جي پيرزاده صاحب جي ۽ فائٽ انسٽرڪٽر جي پٿر کڻي ڪري هن کي منهن تي هڻڻو آهي ۽ مون کي چاهي ڪي جي پٿر اچي تون سلپ ٿي پٿر ان جاء تي ٿي ڪري. مون چيو يار همراهه پهرين مون سان تعدي ڪري چڪو آهي هاڻي هي پٿر هڻو ٿو مون کي ته هي ته ٽائمنگ هن کي خبر ڪانهي. سلپ ٿيڻ جو ٽائيم ئي ڪونه ملندو. هاڻي آئون ڇا ڪيان؟ مون فائٽ انسٽرڪٽر کي مون چيو چي يار تون ٽائمنگ سي نڪل جانا. مون چيو اڇا ڀائي هاڻي دل ۾ خوف به لڳو پيو آهي شوٽنگ به هلي پئي پيرزاده صاحب به موجود آهي سائين هاڻي ليٽيو پيا آهن چي ايڪشن هاڻي هن ايڪشن سڌو هن منهنجي اک پٿر تي هئي مطلب پٿر ڇڏي آئون نڪران هن ايڪشن هن هي ڇڏيو آئون هي نڪري ويس ٺڪا اچي اتي لڳو ايترو آئون بچي ويس اري پوء سائين ڊائريڪٽر پيرزاده صاحب جيترو ڪاوڙيو هن جي مٿان چي يار هي ٿوري هڪ ٽائمنگ آئوٽ ڪري ڇڏي ها ته هن جي ته منهن تي اچي لڳي ها ته مطلب اهو ڪي اسان جي فلمن ۾ نوان نوان جيڪا آرٽسٽ ايندا آهن۔ انهن کي ايتري گهڻي ڄاڻ به نه هوندي آهي، انهن کي ٿورو ٽرين ڪرڻو ٿو پوي ته هو ويچارو ڏاڍو سٺو ماڻهو بيسيڪلي بنيادي طور تي بهترين گاجن قريشي صاحب. پر اها مطلب هڪڙي يادگار هڪڙي شيء مون توهان کي شيئر ڪئي ته اهڙي اهو واقعو مون سان ٿيو. وسيم صاحب ان فلم جا مرڪزي ڪردار جي حيثيت سان پنهنجو ذڪر ڪري رهيا هيا ۽ اسان وٽ اوهان جي لاء هن فلم جي گانن جو لوپ آهي. اچو ته ڏسون ٿا. ڪڪر ڪارا رمجھم ٿي بوند وسائن، ڪڪر ڪارا رمجھم ٿي بوند وسائن، دل ٿي نچي من ٿو نچي، او دل ٿي نچي من ٿو نچي، دل ٿي نچي من ٿو نچي، لڪي لڪي آء سڄڻ لڪي لڪي آء، ڪڪر ڪارا رمجھم ٿي بوند وسائن، ڪڪر ڪارا رمجھم ٿي بوند وسائن. وٺي دل دلبر دل ٺڪرائي، او وٺي دل دلبر نه دل ٺڪرائي، تو بنا هي سار جهان ڇڏي موڪلائي، وٺي دل دلبر نه دل ٺڪرائي، او وٺي دل دلبر نه دل ٺڪرائي. گولي ٿي مان تنهنجي گذاران، قدمن ۾ جند جان کي واران. گولي ٿي مان تنهنجي گذاران، قدمن ۾ جند جان کي واران. چور سڄڻ هٿ ۾ جيئن وڻي تيئن ورائي، وٺي دل دلبر نه دل ٺڪرائي، او وٺي دل دلبر نه دل ٺڪرائي. گهوري وڃان مان پنهنجي ٻنيء سان سرت، گهوري وڃان مان پنهنجي ٻنيء سان سرت، سهڻي وڇايو سيج، چانديء جي چادر، سونا وهاڻا، چانديء جي چادر، سونا وهاڻا، هيرن جهڙا ڏيج، سرتيون، هيرن جهڙا ڏيج، سرتيون، سهڻي وڇايو سيج، سرتيون، سهڻي وڇايو سيج، گهوري وڃان مان پنهنجي ٻنيء سان سرتيون. هاڻي وارو آهي پروفائلز جو ۽ اسان وٽ ٻه پروفائلز موجود آهن فلم بادل ۽ برسات جي حوالي سان. پهريون آهي رشيد خمار صاحب جو. ڪراچي جي علائقي لياري سان تعلق رکندڙ رشيد خمار جو نالو ڪنهن به تعارف جو محتاج ناهي. هو فنون لطيفه جو پنهنجو نموني وارو الڳ ۽ يگانو اداڪار هيو. هن سنڌي فلم انڊسٽريء ۾ پنهنجي منفرد اداڪاريء وسيلي الڳ جاء ٺاهي ۽ پاڻ مڃرايو. هڪ اداڪار هئڻ سان گڏوگڏ رشيد خمار اعليٰ درجي جو رقاص به هيو. هن 22 مارچ 2005 تي وفات ڪئي. سنڌي فلمون اٿس بادل ۽ برسات، ڌرتي ۽ آڪاش، جانو ڌاڙيل، سهڻا سائين، پرو، جهومر ۽ بندوق، جلال چانڊيو، ٽي قيدي، علي گوهر، شهيد، پلاند، جيئي لطيف، ڪارو ماڇي، ڌرتي منهنجي ماء، مهراڻ جا موتي ۽ محب شيدي. ٻيو پروفائيل رحيم شورو صاحب جو. سنڌي فلمن جي حسين مردن ۾ رحيم شورو به هڪڙو بهترين اضافو ٿي اڀريو. سندس اداڪاري بااعتماد ۽ سگهاري هئي پر هو انڊسٽريء ۾ گهڻو جٽاء نه ڪري سگهيو هيو. هوسڙيء سان تعلق رکندڙ رحيم شوري شروعات ۾ اشتهارن ۾ ڪم ڪيو. سندس سنڌي فلمون آهن بادل ۽ برسات، ڌرتي ۽ آڪاش ۽ حيدر خان. پروفائلز کان پوء اسان وٽ اوهان جي لاء موجود آهن تاثرات غلام محمد چنا صاحب جي باري ۾ سندن ڀاء نياز حسين اظهار خيال ڪري ٿو. اسين انهي بادشاهه جي نظريي سان وڏي برادر کي ڏسندا هئاسين ۽ انهي کان پوء والد صاحب جي وڃڻ کان پوء پيء جي حيثيت سان انهي کان پوء وڏي ڀاء جي حيثيت سان فقير کي اسان ڏٺو ۽ فقير جا جيڪي به زندگيء جا ڏينهن اسان جي اڳيان اسان ڏٺا ته هونء پنهنجي حالانڪه ڪيتري به جيڪا آهي حيثيت هجي پر هن پاڻ کي قدرتي الله جو هڪڙو شان آهي نه پنهنجو پاڻ کي ڏاڍو پنهنجو بادشاهه ڪري رکيو هو ۽ پاڻ کي سهڻي نموني سان ۽ ان جي زندگيء جو جيڪا شروعات ٿيندي آهي لائيف ۾ ان حساب سان رکيو اسان کي ڪڏهن محسوس ٿيڻ نه ڏنئي ته بابا توهان به درگاهه محمد شاهه بخاري جا فقير ضرور رهيو پر رهيو سوال اهو ته توهان به درگاهه جا جيڪي گادي نشين آهيو ۽ سجاده نشين آهيو انهي ۾ به توهان جي توهان تمام عزت مالڪن جي ڪري درگاهه محمد شاهه بخاري جي ڪري توهان کي تمام گهڻي عزت ملي آهي ۽ هن کي قائم ۽ دائم رکجو هميشه لاء. منهنجي زندگي الائي ڪيتري آهي، حياتي تي ڪو ڀروسو نه آهي پر درگاهه کي اهڙو رکجو بابا سائين جي دنيا توهان وٽ جهڪي اچي ۽ توهان وٽ نمي، توهان وٽ توهان کان صلاح، توهان کان مشورو وٺڻ اچي، توهان کان هر ڪو ماڻهو جيڪو آهي اهو سوچي ته جيڪا هن ڳالهه جي جيڪا به رزلٽ اسان کي درگاهه محبت شاهه بخاري تان ملندي ۽ غلام محمد چنا صاحب وٽان ملندي اسان کي. فلم بادل ۽ برسات جي حوالي سان هاڻي فائنل ڪمينٽس وٺڻ چاهيون ٿا شاهه صاحب توهان کان شروع ڪنداسين فائنل ڪمينٽ ابائوٽ بادل ۽ برسات. ڏسو فلم بادل ۽ برسات جو هڪڙو وڏو اسپيڪٽ جيڪو هو ابو بلاول جي انٽري ابو بلاول ڪاري رنگ جو ۽ ماچو مين ۽ مزي جهڙي ڳالهه اوهان کي ٻڌايان ته حيدرآباد ۾ نه صرف ابو بلاول پر ميڊيا جو هڪڙو ٻيو سگهارو نالو نواب ڪيفي ائين ئي رڪشائن ۽ ٽانگن تي ويهي فلمي پوسٽرز جي پبلسٽي ڪندو هو. پر هيء ڳالهه ڪجهه حيرت انگيز ڪانه هئي ته هڪڙو ڪاري رنگ جو ماڻهو پنهنجي اباڻي ڌنڌي ۾ سائن بورڊز جي پبلسٽي ڪري ڪري ۽ انهيء خوشبوء ۾ رنگجي وڃي. وڏي ڳالهه آهي. ۽ اها وڏي ڳالهه هئي ۽ هي ڇو جو فن جيڪو آهي سو اندران ڦٽي ٿو. جيڪڏهن رحيم شورو پنهنجي ساک نه ٺاهي سگهيو سهڻو هئڻ جي باوجود ته اها ڪهڙي چانڊوڪي هئي جنهن ابو بلاول کي سڀن جو چهيتو بڻائي ڇڏيو. ۽ مزي جهڙي ڳالهه اوهان کي آئون ٻڌايان ته پاڻ جيڪو هي ريشمي رومال وارو گيت ڏٺو ان ۾ شاهد صاحب مون کان وڌيڪ سٺو ڊفائن ڪندا ان شيء کي پر آئون اهو چوندس ته ان هڪڙي گيت ۾ اوهين ڏسو ته موسيقار جي ويريئيشن ڪيتري نظر اچي ٿي ڪيترا پيس ڪيترا موڊس هن تبديل ڪيا آهن گاني ۾ ميوزڪ جا ته اها منهنجي خيال ۾ ته بادل ۽ برسات جي سڀن کان سگهاري جيڪا شيء آهي پوائنٽ آف ويو آهي ته ميوزڪ جو جيڪو گرپ هئي هر گيت ۾ ۽ رجب علي، رونا ليلا ۽ محمد يوسف ايڏا وڏا نالا ته اها بادل ۽ برسات جي سڀن کان سگهاري سڃاڻپ رهي آهي ۽ منهنجي خيال ۾ ايندڙ نسلن تائين اها سگهاري جيڪا سونهن آهي سا رهندي فلم جي حوالي سان. ڀٽو صاحب. سنڌي فلمن ۾ جيڪي طاقتور شيء آهي اهو صرف ۽ صرف ميوزڪ آهي، گانا. ۽ اڳي شايد بنياد به گهڻو اهو هوندو هو، اسٽوري ڪي ايڏي ڪيون وڏيون ڪي انٽليڪچوئل اسٽوري ڪونهن، سمپل اسٽوريز آهن ۽ انهن جو نڀاء به ايڏو ڪو هو ڪونهي، لوڪيشنس به ايڏيون ڪي سٺيون ڪونهن ۽ گهر ٻر به جيڪي آهن ڪي ايڏا وڏا سٺا ڪونهن، فالٽ به تمام گهڻا هوندا ٽيڪنيڪلي، پر ميوزڪ جيڪي آهي ني اها رچ آهي ڏاڍي. سو جنرلي جيڪو آهي ني انهن جي ميوزڪ جو اسڪور جيڪو آهي اهو سنگنگ گانن جو اسڪور جيڪو آهي ني اهو وڌيڪ امپارٽنٽ جيڪو آهي بيهجي ٿو ۽ انهن سان ئي فلم جيڪي آهي اها پاپولر به ٿئي ٿي. ۽ ان ۾ پوء سنگرز جو به ڪمال، ميوزيشنز جو، رڪارڊنگ جو، توهان جي انهن آرٽسٽن جو، خود جيڪي آهن جيڪي فلم ساز آهن يا ڊائريڪٽر آهن اهي سڀ گڏجي جيڪي آهن اهي خوبصورت بڻائن ٿا. واه واه ادا ممتاز. آئون ان فلم جي باري ۾ اهو عرض ڪندس ته ان فلم ۾ اسان عبدالحق ابڙي صاحب کي نظرانداز ڪيو آهي جيڪو تمام وڏو نالو آهي فلمي دنيا جو، ريڊيو جو، اسٽيج جو، ٽي ويء جو. انهي کان علاوه ان ۾ پلپلي ۽ ان جا ساٿي جيڪي اسٽيج جي حوالي سان ڏاڍو مقبول آرٽسٽ رهيا آهن، انهن جي جيڪا انٽري آهي، ان کي به اسان نظرانداز ڪري رهيا آهيون. ٻي جيڪا ڳالهه اسان ڪنهن پنهنجي هن نئين پروگرام جي ايپيسوڊ ۾ اسان جي دوست وسيم جي اداڪاري جي باري ۾ چيو. وسيم جي اداڪاري توهان مختلف فلمن ۾ ڏسندو ته ان ۾ مختلف رنگ آهن. هي ڪنهن هڪڙي رنگ ۾ ٽائيپ آرٽسٽ نه آهي ته هي رڳو وحيد مراد ڪٽ هڪڙو چاڪليٽي آرٽسٽ آهي يا هروڀرو جو بندوق کنيو ۽ لٺ کنيو بيٺو آهي پر هن جا مختلف انداز آهن. گانو اسان ڏٺو جيڪو سائين جي به پسند جو گانو آهي ڇڏ رسڻ کي تون ان ۾ به هن جي جيڪا فني خوبي آهي توهان ان ۾ هيروئن کان وڌيڪ پيرزادي صاحب سائين تي زور رکيو آهي ان کي خوبصورت نموني پڪچرائيز ڪيو آهي. ائين نه آهي ته ڪا هيء منهنجو دوست آهي يا منهنجي پاسي ۾ ويٺو آهي پر اها حقيقت آهي ته جيئن وحيد مراد صاحب کي گانو پڪچرائيز ڪرڻ جو هڪڙو ڏانء ايندو هو اوهڙو ئي ڏانء جيڪو آهي اهو وسيم ۾ به هو. توهان جو ڪو فائنل ڪمينٽ وسيم صاحب. فلم بادل ۽ برسات اوور آل ڪمپليٽ هڪ فلم آ. هن ۾ director, story writer, fighter, camera man, actor, اهي گلوڪار سنگر يعني ڪي اهي جيڪي به آهن سڀني پنهنجو حق پورو پورو ادا ڪيو. اها فلم انهيء ڪري ان جي مٿان منهنجا صرف ايترا ئي ڪمينٽس هوندا ٿين ٿا ته اها شيء جيڪي پبلڪ کي پسند اچي. فلم بادل ۽ برسات پبلڪ کي پسند آئي ان کان مٿي آئون ڪجهه نٿو چئي سگهان. واه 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 واه. ته هي هيو فلم بادل ۽ برسات جي حوالي سان اسان جو چئن قسطن جو سفر. پنهنجي معزز مهمانن جا بيحد شڪر گذار آهيون ته هنن اسان کي ايترو وقت ڏنو ۽ اهو به هڪڙي قسم جي فرض جي ادائگيء جو ئي حصو آهي ڇاڪاڻ ته اها ياد يا يادگيري يا سوچ اهو جيڪو سحر آهي توهان تائين پهچائڻ اسان سڀني جو فرض ٺهي ٿو. سائين فدا حسين شاهه صاحب، سائين شاهد ڀٽو صاحب، سائين ممتاز علي شيخ صاحب، سائين وسيم صاحب، توهان سڀني جي وڏي مهرباني، وڏي عنايت توهان ڪئي آهيو ۽ اسان کي ايترو قيمتي وقت ڏنو اسان کي نوازيو آهي. خواتين حضرات پنهنجو خيال پيا رکجو انشاء الله العظيم ايندڙ هفتي ڪنهن نئين فلم ساڻ اوهان جي خدمت ۾ حاضر ٿينداسين. في امان الله، الله واهي، سدائين گڏ.